هيستا دمبال كيغو واباقي تفتيسو وقولي برنامج كان يو وحاو كوسا بسنجي هاي يو عدا سواق مقابسي وحيرو دمار هديها عنا كاسم بينو إن وأورو ليلة هذا سومالي دايلوج سنتر وحنا معني سوياي حنا توضح هذا كسومالي ذا إيه وحى إسكال أفكر كذا وريال سوماليات أو كوكالون دافع عالم كا وحنا وقول تلاقينا البرنامج شام ضد كسومالي ذا أنا وقول تلاقينا إنه كوا علي جرينا إسلام كاسينا عنصو بندقنا دارين كدبتا إذا كدي بن إيه سوماليات إيه كرباتنا een wa barnaamij Soomaali u furan een wa barnaamij laga hirgeliyay wadankii iyo waliba adduunka meel walba oo Soomaalidu ay joogto een inta badan waxa aanu ku hawlanahay een barnaamijada la xiriira arrimaha bulshada oo ay ugu horeeyso in dadka loo sameeyo lana soo ogaado xogtooda dhabta ah ee dhibaatooyinka ay ku qabaan murbaha oo iyadu noqotay dibaato ka badan tii waddankii ka jirtay waqtigaas iyo ka badanna way naga istaahishaa inaan u horno aan mudanayaal iyo marwooyin iyo maqaawirta sharafta leh ee barnaamijkan ka wada soo qayb galay markala waad ku mahadsantihiin ajibitaanka ama ka jawaabida casmaadi laydiin sameeyeenad barnaamijkan danta noogu jirtaad ka soo qayb gashaan sida la socotaan dhalinyarada Soomaaliyeed oo bulshada Soomaaliyeed statistics kasta ama tirakoob kasta oo la sameeyo ay ka maqraati kacayso إن بقول كيبا تضباطن إيشان أي مجتمع صومالية دادو دو كير تهي صدون شير أما دادا صدون كا إن وبقول كيبا تضباطن إيشان مجتمع أي شعب كيسو كيريهن دادا صدون شير كا وحان دريمك را بلشك استنا وحا أوعى أضب لحاد lagu cabira ama miqyaaska oo ah in cabirada in bulshadaasu ay tahay bulsho fashilantay ama bulsho aan guuleysatay waa dhalinyaradeeda marka dhalinyaradii Soomaaliyeed oo mujtamaacayna intaas ka ah hada la socdo markii la leeyahay 30 wali daadi dhalinyarada waxba ka dhiman oo daadada dhalinyarnimadu 40 ay ku dhamaataa sida ay u badinayaan dadka arimahan ka faalooda 40 jir ayuu qofku dhalinyarnimada kaga baxaa inta badan marka iyadoo wali dhalinyaranimadii dhamaanin oo sadon lagu joojiyay bay hadana mujtamaaci waxa ka noqdeen 75 mujtamaac kastana muraayada laga eego inuu guuleysanayo iyo inuu burburayo iyo inuu hormarayo waa dhalinyaradiisa marka waxaynu caawa isugu wada nimidayna inuu qaybta muhiimka ah bulshadeena kamid ka wada tashano la ilaaha hadda iska leeyno kulansiga kulligeenba waxa ila subhana taala ka rajeynayaa insha Allah taala marka kan caawada ka wada dhaqaaqno إن إنه هو كله تقول إنه إن شاء الله تعالى إن تلوي ونكسن يفكر هذا صوبا إن مجتمع بربوري أو مجتمع بربورة أو مظهر دم الصومرة حرضنا عصا إن وحصو مالي ما بت وقارة معها مركب مركب قاركود يين إن آدي في جلد النبو وإن أنا سو آدي سو عنانا إن dibaatada dalkeena soo martay dadkeena aan wali qeyro kamid aan ku jirro dad iyo kala soo maray oo inala mid ah marka taas wixii dhacay maxay u dhaceen inuu raahno wa khalad ilaah subhanahu wa ta'ala inuu ugu qoray laakiin ta ilaahay inuu xisaabtamo doona waxa ay tahay waxa weeye ogaato wixii dhacay maxaa ka qabatay wixii dhacay waan ogaanay burburku wuxuu keenay waynu ogaanay dhibaatooyinka in qabsatay waynu ogaanay cudurada ay haysto waynu ogaanay su'aashu waxa weeye dadbu ilaahay naga dhigay waxaan ku qabanay tamaanti iyo qiyaamadii maanta ay raawad dhiman ilaah subhanahu wa ta'ala inuu diinay waxa weeye adigu dowrki aad lahayd ee kugu gudbu kula gudboona maxaa qaban weeydey maxaa qabatay maxaa sameysay kulligeen waalid baan u nahay walaal baan u nahay abtii adeer baan u nahay eeday habaryar baan u nahay oo weeyay u nahay dad mujtamaac ku dhex nool ayaynu ku ligeenba marka maxaynu qabanaa doorka ilaahay la siiyay qofkaan u dhalay iyo kan abtiga u ahayn iyo habaryarta waan u ahayn maxaynu sameeynay mujtamaacan guud ee ku wada dhex nool ilaah subhanahu wa ta'ala mujtamaac naga dhaliyay maxaynu u qabanaa dalinta sanu أنا استاتستيك أنا هي واحدة هاي أرجع أحس ما كيل يراهو شو سياسة تبود عالم كيل إنه قط بقى لنا تيريزم ما كيل يراهو
دتك وبدن أو تريدس كسمية ودتك أودا شيء أما كشقية محادثة للويرا ليرا هذا محادثة طلب الطرفين اليمينيين جرب كم يدك سؤال الديمقراطي وحلا من حاجة يكسر حاجة يجيب سؤال الديمقراطي يقول حاجة يكسر حاجة مدك أي وبدن تريدسم يورب كسمية أما دت هادين أما واحد سوريانيين أما مساجد حكومين أما دت هادين ما هذا الصوم ما هذا المسلم كمان ما هذا الصوم على النما والله بعطيني صدق محمد ترينا عروتنا ترينا الصوم بقول بجارسي شن بقول كذب مركز الرزمة اللي نقول لكن ضد كاسنا حتى شن طلب قصان شيء وإلا سويدي محاك حناقين محاو جيي ولكن دجنها مركولن أما دجنا رينكبي إنه أنتوا تجر قوستو ديار دراعو تركيا كدجو لا دقيته قد ما تضح حلا بيا حمص وكدج على ما محاو جيي محاك الدم بيي وضاد مش تعلوي تهدم إيرس كدو عندي بقول صار نقدو مسؤولية إننا جينا صار الله عليا وأنا تان دوني أن كابل إن شاء الله تعالى سياسة دقود عالم وادي كباديسان سياسة الصومارد وادي كباديسان أفسو ماري واي كباديسان أريما صور نو حاجة كتير كريم بجوا لكن واردهان أبانا هاي ولا البانا هاي نصو مارد بانا هاي وكو صو مارد كسو شيء ده دت صو مارد كل شيء فكرة دارا بين كسو كريم إن شاء الله تعالى واحد هاي إن أنك هذا المسؤول دين إنك إن صار دبوا أجن غريهن مثال بعجل لو رجل إنك استوى خطرة عظيمة ناقم بقدم بيسا ولكن كسوق عرسيس ويل كستوى ساقدي وسكون كل عقد عنا وحقدم بيئون غري كسوق دحوي دوريس هيا راتو أنا هو ينادو دم بيقول قليه لكن قريه ينادو دم بيقولنا واحد دم بيقوله فورين إنك الله فوري إلى بعض الله وصحرتي إلى لو ياش حكاها حد ما حكا دعيا مدقي بنتلاند يو إيجو بلند يا عروت لبعض الله وصحرتي بس هو قريه كتان ليه دو واحد تستاكتان بناك بيتسيرو هرتي الفريست وحكا دم بيا مؤتمر كان إسلامي قال لقوانا يو إلو قال لو قهد ليو أفصومالي أنا وأنا فهمي أفصومالي أنا وأنا فهمي اللي قهد ليو لأني أوكي عند اللي انت سنت بضني بضن كودي إني سنكو حفل أفصومالي فهمي كارين شيخ وشيخ شيخ وكهد ليو الرماء يقع عن حسين محاضرة كصاب سنت يا أبوه يا وووه ديو أي يدود محاضرة إيه قال هذا مش وحدين بيجي إسكالة وارد كبر قد بكر السبتول كتبه إيه سكول كتبه إيه الأول كابو حمود دلي وشارك كبر من الرباح أول كابو مرك بس كشري وسعودي كف بقى في لقادي أول كابو امتحان كيف بده بين ما حسابته هو كل حاجة السوق فرح سن وقص لاية وقول إسكالة هذا لا شيء هذا محاول أن كان حص حروته وطريسه محويا حول كمان قبل كريم حامس ما إنه شعر رن له هو يسوع مارد أو شن كير بشر ما شفته رالي هذا ولاي ينا كون دعو شن عرورة طبعا عرورة يلا بقول بنا دقينا هي ماشان كوسو ولا كرر كل قوم يقولي لبعض قوام بديني بواس قصر كاسر وين dadku ardayga si xaniyi marka sa 10 ma 10 ka dhashay 10 walaasha dhashay kulan waraayay wariyo oo baris jeey la cunay subaxas ku loo kanay laakiin marka dadu oo wiilkaagu laba tan jira uu ku soo hayo laba tan ka rinimo subaxii uu soo iskuul tagin shaqana tagin abba tahay hooyo tahay maxaa ku fikirsan muslimi ما بيرو فري ما يقولوا لي مسؤولية دينا نسكليه دور كأنه هيا راضو هوين هذا مسؤولية هو إنك نسارنت
هذا كي يبحث سوق نادي تبعاً بيقدم بين دون عاوف كردو وبدنا دورا هذا كي ينبضي من دونيه إنا كسوكو دور كلا نقربه وانا يقدم دادو ونكسن بينما دادك الصومة دو دو ونكسن وادد في عن حد ما كان جسو عنا أبيه ونشي كيسيني قاريون كسوس عنا حافظ شركة مركو الرماد قاتب من كوه هذلين وحي يرمركا قوفك مركي اللي ويدر اليوم حاغ يسطا ورجل أفقت أريان يسطا أفقت أن قاريقا وحان كمصروفا هو يضو أفر عرورة إيه هو يضو كو مرتدنا واكسورة قوفك الضيف إيه ما دو مرتيو إيه ما دا نفر وقع على وريبة أفرتك حبه تدنو حاسم معين ما أنت إله ملايين من نسي أيوتني كل دقة يقال دارها الله بس يجريها الله يستو يدها بقول لك شيء هاي مت سو مالي سو مرت ما هي ولقي هكذا سنة كنت أغني هاي إن عروت تاني أنا ودلي أجيلك بجمر لعكت محينة ترت تنا نشرد لمدوني ولا ريال لكن تدويت وصار هو حق شقيني والد لكل مي والد كانت تدريت وسكور لكل مجري والد حد اسم الله والد باكر ورد اسمه لكي يقول الساع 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 أفري طبعا شيء أترني سمك السوق لي إذنك معك قواتل معنى اللي يقرب أنا كقبته ومع اللي كيسية بيس أضع لك أربع وهيس وأبيس أنا أقول لنا حين الإسلام وردن بعلي إنما دل السيد ده يلا يرا وار قبل حنا لا يرا ده وار لا هو ما يرا هذا هو إذا سوام عليه ده هو بحنا كاي هو حرا بدل كنت منا أها إن ده نجمة حتى من نجمة استهشين ده بالمسار ويد استهشين هي ده حدود نسائي مبدي عم برسلا نظام المهوف في عمل بشكل هو يد هيستار وين هو حط جرب ما هيستار هذه عيني حيسننا إن عيب علي جرب حيسن ما هذا يجي قبي يا غير كني كل وقت تلاقي لي مبيه ده الصبح يعني صار ده الشيء أنا يعني وحنا هو يد الصوم على ما كان ولد كتي ما ده شط بقى كده وحنا يعني وح ما جرب ساي أي نفل إني بقى يا كمين ما حد كمدا الميلادي بقى كمدا مقدم بقى كمدا حتى كلر كيد نذكر إنه لنا الله هو وقت إنه ذكر شاف من الله وحكم إذا دقالي وحرق يا با هو يدينا نسلمك يا بشق يسني وحيا رب دم بعه دم بكينه يا فكتور الفر بدم بكينه يا إن هو يدي سومالية ما أنت هدي لتري دمر كسومالية إنت أيا روتي أي مسكح له دبا عليه تعرفين ونمبر آه بفر بدر وأنا حاول إن أنا مكالمة كذا هذي كرهين استاتيكس كيدين الله هيو مركب حوي وحن شعلة هي هو يبسط أو سومالية وهل كان فرد ده إيه تبي دي ده كده داون السبب نمبر كروتيا لوغارسيو قرن عيا أرتمر بظهر ما يصح كبا قليلا سيستم كان يبوج وحوي هو أمر ما يمكن كذا لا يوم في مدينة يعني سيدي أيديه أبو بتبادل تعصى
إن أيلو وردن كده تد مريا بدن بايلو نحاي تد وحايلو نحاي إن أجل سيفة واسده يقول لك قبار تد وحايلو نحاي أخنتي ندافة دود في عناي تد وحايلو نحاي يقو آنس تعليل وقبل قبيل إيو فرينينو إيو لاند إيو ده مقعين فردون ربح أين ربح كادي ما توين كان إيا حلق لينو بس ورد عيا إنا عيا عندي أنا بكرة فصار الربع إن أيلو إن أبو إن تيلو قاعد يسولف قبسمه دد كي ود كان يدين كسوه ريجي رنتي أدو حويدين كرتا إن أدو محاوي له ده حويدين سان محربا إن أنا هذا كي كسوه قبل قبيه لو رنتي ده وش بدل لي مسيرين وحن هاي حلي بعد نقول هذا قال كا رنتي نو حن فريا ماشى صومالي يقول أنا هالكلا كا قاعدة نايو وحالنا قبائل سبيش اللي دوما كانوا صوماليا هنا يهين هنا يهين دوما رنتي أدق وقبر صوم السويد شهوا مقرنا سدوا إنه رفع الدعم صدح عمور عمافر عمور حيسا يشرا يدك هو أدق تهين المهين قد بس عطان قد بس عطان ميجر طول البرنامج كان إنه مدى نصوم بياريا جبت الرفع رمضان بيا رمي وحيوان في لان دونا يعني جبت الرجل تبع مصوم قيل دونا مويو إن كمان فوكس كلا سارة إن أقول كمان يعني وحوي بلو مركا أقول له إن سلام يا إن وحي سؤاله يا القرطان ويدين كرتان إن الله لا يقبل أن يكون صوتها أبدا في ذلك اللي هي كنت يا ابن ولدي تعالي لما تيجي ما كوه رسوح ربينا إلى هذا هويو إن كصوماليات وقت هويو إن أذك أو شرف لرنتي هويضا أنو هويوين بدن بانلا كل ما شقده دوما هاس وماريك ليك ما شقيه هويوين كيم ويكهر يدك ويكاد يلقيهين ويكاد دال بذيهين ويكاكرش بذيهين لكن وادد عيلان وادد قرب العام هيسو وادد أبرتي ودن كوذي هبري رجوكتي إيد جوكتي در جوكا إيه جوكتي إن عروب تلي لكوريا وادد كسو لعي بنانكا وحيو بذيهين والقياس كرتان تاسو السنة ميشان كشقيناي إفري داي وحان لكل ما هويو أما قف لن يرعى انت قف على لكل ما مقياس كرتين وحان لكل ما مركا بقول كي بساقاشن يشان هويو إنا فهمتان وح أردائينا هويو تاي نسيبحما أبيال بدن لما كل ما اسكولة دو وي عبادان وحيك عبادان هويو كلي أرديسا هويك ويد دالين قف والبوي من آدمنا وهو عقبته سدوا يقان رفرنس هو ليه مسكحليس وحقه رأوسا برتاي وحقه صا أركي ويرجني مديسة عقل جيسة علم جيسة سوى كاشرعي ده بدينا أنت هسوا استعماله وحكله ما هيستعمل كل كينا مجرد مبادي ليس الدين تيسة أفكيس أنت وهايوم هويك المرك وحيد بذيهن هويك عرور بدن دالين برشادي انت بدل ميل دير كجاري هدي كجاري ان انكو عمل فلانين او المون كوريناي انت بدل مكي ودن كلا سوا غلاي دور لا تسن دور لا تسن كهرب دو ميلها وخا ودكو اسكا فودا او اسكا قبوبا ودن كان دعاغا لا اسكا قادان جيري هويينكا عروره اسكا دلالين جانسكي وو سيغي او ما عرفتي واخ برشاده حد سيدا ددك حد سوا غلا waxa mooda inay ka faa'iideysan dadka hore jukki ku dhacday oo isla markii waxa arkaysaa inay xabiiska shaqada ay waxa ku leeyeen siiban dhameey oo aan dhameey way socdaan waxay rabaan inay wax barashadii ka qasaartay hore u socdaan inagu laa ku waxaan u nimid wadan qabow markay nu imaaneen caruurahan hadda galaaya arimahan ma aha caruuray yimid wadanka waxay u badan yihiin caruur wadanka ku dhashay marka هو يكل جيدا مرتا سبحان الله لحولك ما كلا جارتو ما كلا جارتو ما أنا كافي كرتو هدي كافي سو إن ده خروح بدل صار قدو هدي كافي سين عنا ذي وكرسو هدي كافي سين ذلك ولا قدو بس ما رتب نيرسكي ويبوحسي عنا ذي جيفكي ذلكي ويبوحسي لكن مو عوبة هاي هاي ما أنت اللي لقى دسو يا دسايا ما أنت اللي يا أول مرة يا كل شوية مسكحة إلا مسكحة ماها
اسكول كان كلي وح وكسر برتو المير بانو وليح بان هيا لبدي وادر ممكن يسوق لهم ودالة نعشده بانو كرنايا ورجع مش خير ذي دبان ليه ورجع مش أم تي في جنب بحر رجايا عندي بان كرنايا وأوصل لقي ساكا أنا روحي اسكول لا يدري عم شقق روحي جوان قريرة يا ودالة هاي هذا الماء وذا ما كويل كيدي تدبي تبجر كها ويل كيجي يرى هذا صدق علي يا أو إسلام ويل كيجي يا أو إسلام ويل كيجي ولا ما هيستو أبا ما هيستو أدار ما هيستو أبين دقة يا أو إسلام من هي ضد الأورجنسارية الدنيا لو أمارك تورلك على توضد ماذا كلا وحليه الرأي أمسيهن dibaato dad inaga inay haystay qaybi qaybiski iyo qabiilka cudurkan inagu dhacay dadka kuma jiro waa wadan taas waxay u fududaysay inay yeeshaan meelo yar yar oo ay dadkooda luqadooda ku baraan dhaqankooda ku baraan oo ay keenaan waa dadka ajnabiga ah kuwa wadankan u dhashay daagiska barki la joogo baa waxay leeyeen tin doctor iyo larmin doctor halkaas waxay ka raadinayaan inay ilmihi ilmo saaxiib u helaan markay arkaan in waalidkaani yahay mid iyagoo kala ah oo nadiif ah oo shaqaysanaya waxay leeyeen min doctor ka bi bone trefas waxa kale kartaa waxa jirta inay shirreedan dogis ka soo bilowdo oo ilmihi isku wadaa ilmihi baa isla cusimaayaan xaflada isla geynayaan dabaale isla geynayaan waa hab lagu difaaco ilmaha oo lagu ilaaliyo inagu ma leenahay malee ilmaha soo wadaaya iyaga koblaanada isu tagaaya waxay ku darayaan isku program ay ana caawo soo qaada adigu caawo soo qaad waxay ka soo markay ilmuhu daag iska jireen bay iska diyaariyaan in 17 auditoriyad ka taagnaado inagu iska meen diyaarin ma ogeyn waynu dhex fadhinaa kaliya baddi baynu dhex fadhinaa magaalada ay inta boor oo magaalada anagu aad deganahay inay tahay magaalooyin magaalo ay dhow jirta dhacdooyin kala duwan ay ka dhaceen oo ku saabsan dhalinyarada Soomaaliyeed oo dhibaato dhexdooda isu geysanaysa iyo ayaga laftirkooda oo dhibaato loo geysanayo waxaad la socotaan in dhow jir hore wiilal Soomaaliyeed u jiray xaafadaha Beerqoon, Bisco, Biscogan, Angred iyo magaalada Tabartameheeda waxaan la soconaa in wargeysyada waddankaas ay inta badan qireen ama ay sheegaan in dhalinyarada ugu badan oo waddankan ka tagta ama Sweden ka tagta oo meelaha kale aada inay ka mid yihiin dhalinyaro Soomaaliyeed oo rayid goori ah ayagoo ka dagaalkaga meelo kale waxaan la soconaa in si guud saxaafaddu ama qoliyahan magaalada ama kaamunkaas ay si guud arrimahaas ay u dayeen inay Soomaalida kaga wacyigeliyaan haddaba waxaan rabaa inaan dadka inaan garadka meesha jooga aan weydiiyo maxaa sabab u ah in dhalinyarada Soomaaliyeed ay xilligan waan ognahay in meelo badan horumar dhalinyaradu ay ka taaban karto la gaaray in haddana dhalinyaradeena rayid goori ay si gaar ah barnaamijyada dilalka iyo xagjirnimada loogu tiriyo xilligan waa bari baan su-aashaas ku horumarinaya بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى صحبه ولا مركو أرهم أريد الله غريك ريما هو حاول نقل هبل يهبل بالمقام مركا كي لو في كي جير كانت الواي انت با صوب عالو انه وصف ده نقل نحا بدم ويدقنا لكن أسبابتك كدت كان يوجه بيرو مدع كان يوجه إنك مركز ثلاثة يوجه نقول في يوروب في مرايكمكو استيغماتي سميري محل الله يراهض إنه سكو سيموه نكسنا ومدينا دورسنا كور بار وحال كل مو شخيصان بقول لكم سكاشن انت ما شخيصان جات كي عنا دوما كو دو افسم ما ما شخيصان وين لو كويستا استغمت سير مو نسر انا تس واجرتا دور دون يرا واجرا نوع عص نقدين تاني وحا كيني سلا بو لا بشي مد جهل كيني اكون درا كيني سلا قفك وادا ليرو اكون كفر ما هي سورا شي سيكسي هذا واحد تركن وفارق ورنتد المياه ممكن فارق رهيب قفك صعب شلون كري وحام فارق قوي قفك ربع شلون كري مركا ما نقد لنا العقل وحافظ كوارك سورا شي شي سيكسي ونو العقل تار وين مصاص قروي يا شو اسمه اما نقد الشيخ بين لو توقع
وكده الليلة يا المسكينة شدوا دوجو قل لها مركا دبعت ذي مركا شرت تسوية الرما عصنا وين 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 المقالنا وين كهر طبلو وين أرجعنا عروتين حاجة واحدة كينيا واحدة كتير يوتيوب كتاعي واحدة كتير ميكرا تاعي لكن إن رصعوا إن هو هاي الأجو إن لبارو استيميت سري كان اللي قدامي خاصة كنا نجلا وعن شعلة إن شاء الله تعالى أنا تاني نصمس ما أنت قف كالمدو واستسيب واضح وين ودي قف عدانا وحال واحد لا ده توقف ودي قف عدانا بوي ما ده سكن ده هذا السوق هذا الكتار مريء كيف بحسن لك عرضه أقول لك المدو واستيميت سري وإنه مو نفسه مرك جزاكم الله تصوروا مرك خاصة روح الله مويا ما حن نغسلي أنت ما أصلت هاي السؤال شو سبحان ربنا لنا محمد آدم أو بل أرتدي كجواب محمد بسم الله الرحمن الرحيم طبعا كوب بلاوة يا مرك كوبان سدو حلوان كشيء غي وحسوين هنا بنا مرك لبت هنا وحوين إنه كرديك لما صومالك لي قصيصة أنت أي قصيصة هذين وإني ما نصوبها بحكينا يكو أول ما وحوي وعلى جهاد لي لكن كان كوبان وحوي وحن كقول تريسناي تربيتي وأساس كأهل دعونه كان كبرين هيسي أنتوا يرى خيال باهي بضم هو هيستعينه ومرك مرك إنه تعرف يقول ترى يسناي نتيجة صانو كله ما نسا مرك تاسمان لا يا هاي مر لبا ما أنت وحلا يا لي مسؤولية إن مسؤولية دي مرك إنه قادم وهي أو دينته نسدونا بيجانو لا يا هاي أفك استوى حلا راعي محلي راه ذا شيء شيء قاسنا وحوي ولا غير حسابته كلكم راعي وكلكم مسؤول عن رعيتي مركا والدين تكون مسؤوليتنا انه قادم مرهره انه كبر انه بلوغا انه وحصحنو ان هذا التولي وحا دعي كده مركا نتيجه انه فيعناد هذا مركا ما كقول دريسناي تاسو كانتي مركا دليرادي انه وحياله كلا دوان هاي قالين وحا عرفت بها النقطه ها غير ما النقطه اما دنبيه كلا انه كدعان تاوا من كوباد وده كلا وان اسلايح يحاوي دلیل رادی و حواجع کلی حمانت برشدی قیف کقاطی. صبح تو برشد این متقن نهی و حالا گاه لحنه مسکودینی اسکولانگان اسکولوگاضه هی. لکن وحی هر بذار و اساسیات کنارش این مسکوگان می نهی بعدی را. استاد این کف ایدیسن کرد. لکن کما این کف ایدیسن قیف و کف ایدیسن نی مبی کرنو کما این و دف ایدیسن. لکن قیف تکله و کف ایدیسن معناه وحی قاطن. وضدي كلام مركو حانو سلانا إن شاء الله هنا مارك تكسر نغلان تن قدام بيسوع سلاية تصالح ونغيرية تصالح يا وقفك عن قد ديان الله هاي المانتا كو إن بدأ وحا لقاها الله إذا وقفك واردين تسو قد ديانا يا مريكي وحلو مسوبي يتري وحلو تربيين يتري حتى مركا لقسو قدبانا برشدي وقفك وفيرسانا يا وقد ديانا مركا إن شاء الله حان سلاية هاي دادا ليرد هنا تسالوين في عنا إحلان وسيدة كل مضانا وكلام وضد أي قطعة كران أو متقنون الشفوق ولا يستي هنا أركان ثانية وحيو كان كده هنا حوالي هي جبكة يو أمام حالي وهي عليها ترضى بدن وحمان تمان ترى ترينا يو وفنا وما في عنا لأن غفك قطعة هي وحنو تكسر بارك إن شاء الله نساق بحيانا صفية من سؤال شيء حق أنا أبد كأنه إنه إمك أي دروغ إيبيان ليستلو أو هنا لفتني مشاكل بدن أنا نقدر حد عن وحكى أن تي تا باهي فربضن وقفنا بآن إنها كقرسنين وإقonomي ورقالي حوي المهيرة وحتر قرينيا سيد ودقالك وهذه في لما ذي مكين لما ذي نتسجل هدي الهستوري سلا سعتان معك قرستين ميديا ذا حلا سكوت المال بالا صار عي لعكتي لقيب سنة يي يبلا مهي لقري أي اللي سودله، مركات هذه أي رنتي أي هجوي ناتي قدب كهجوي إنه دقالية هاي، هل كان ده جوابتي إنه جالس يناي، إنه كب حويك كعناين محلين هذا أي فرقة، وأي نشقي صنع، سمرك عرور تاني، أيه هلا دقالة، أنت بدن عرور تاني وحبابي عرور جانبة. وای رنتی سومالی دو دقن املا ها دروغ دروغ دینو گویی نو آچات کن، لکن عروتی نهال کیمان تمریان کوان هیچ شلیت سوگری و قارکود کشیخینی و حیال ها قارکود.
وأن دلما هو لو أيان أيان درس وين ويجي قول على شيء أنت سان نورتي يعني المهن هو جواب لها سؤالي إيه نالين لومن وح ما عرفتي هدي للدلالة المها الدلالة مر الخضر نصب أو أي وح أي سؤال أي قبعة لو جوابه دين تلاب برو سي سحلاب برو وذا الأمني أفهمين هدو قرآن اللي بقى ووح بفهم سنين حما برنا سمع حولات ذلك هذا ركي وحوى وحي علمي قام والمو إله فهمه إبراهيم آدي آد بأومة سنتهاي عديقة كالسن تي في برنامج كان وحصاقة من قبيلة أورك الله سومالي ديالوج سنتر وأور آدوين ودل كان سويدن كتيرة برنامج كان وحلا أومة قعدري برنامج كا برروتين تبربارتا ولوجو قليه إن دلنيرة السوماليات وكذا كان دل كان سويدن لقى برروتيا أرمها مارتة وحي وفيران فولديجا أوه كان كهذاك iyo arimaha kale oo aad u tir badan marka barnaamijku wuxuu ahaa barnaamij si qoto dheer loogu wacyigelinayo dhalinyarada Soomaaliyeed oo dalkan ku dhaqan waa su'aal fiican barnaamijka documentary-ga wuxuu ku saabsanaa dhacdooyin murugo leh oo Stockholm ka dhacay oo xaqiiqdii aan goobjoog u ahayn oo adiguba aad hormuud ka ahayd dhacdooyinkaas waxay ahaayeen dhalinyaro Soomaaliyeed oo ayaga dhexdooda dhibaato isku geystay oo dhibaatooyin ay noqotay mid bulshadii iyo dareenkii dadka reer Stockholm aad u gilgishay waxa ku jiray oo documentary-ga ayadana aad ugu muhiimsanaa waxaan la soconaa in saxaafadda dalkaanu ay aad iyo aad uga hadasho dhalinyarada wadanka ka taga oo wadamada kale u dagaaltaga marka hadaan Soomaali nahay waliba Somali Dialogue Center waxaan istusnay sidee bay bulshadeen u aragtaa dhalinyaradeena Soomaaliyeed oo ayagu dhexdooda islaaynaya oo wadankan dhibaatooyinka baahsan laftirkooda mar walba looga hadlo iyo kuwa wadanka ka baxay oo meelaha kale aadaya marka si bulshadu isku aragti fiican ugu noqoto waxaanu diyaarinay barnaamij aan ugu magac darnay film documentary ah oo aan Fox ku saarinay in dhalinyaradu ay noqdaan kuwa barnaamijkan laga wacyigelinayo oo waalidiinta kala wareysanay macallimiinta iskuulka siyaasiinta culumadii masaajida marka wuxuu ahaa barnaamij asaga laftirkiisa aad u dhumuc weyn oo xaqiiqdii waqti badan aan gelinay dad wadaaga waxa ka qayb galay iyo waliba casharro aad u muhiim ah ka bixiyay dad aqoon yahana ah oo Soomaaliyeed oo wadankan heer sare ka gaaray dadka heer sare ka gaaray waxa ku jiray xilibaan dawladdan xilibaan ka noqday xilibaan golaha deegaanka ka socota xaafadaha magaalada Yetobori iyo sidoo kale dad u shaqeeya xafiiska shaqaalaha ee wadankan oo xaqiiqda ayagu si toos ah ugu xiran dhalinyarada isla markaana maartay waalidiinta iyo sida dhalinyarada loo wacyigelin lahaa qayb ka aha marka waxay ahayd barnaamij lagu diyaariyay xaqiiqdi si qurux badan oo ay dadku fikir qurux badan ka dhiibteen isla markaana doodu ay ahayd dood taabanaysay waxa uu xal ku noqonayo marka waxaan dhigi karaa waxa ka soo baxay xal aad u wanaagsan oo dadkii ay isku sii wada arkeen
hadafkaygu waa in Sweden oo dhan gaarno Sweden waxa waaye Soomaalidu aad bay u badan tahay laakiin hadana waxa yar bulsho u guntatay inay dareenkooda ku muujiyaan meesha dhalinyaradeena u socoto marka maadaama dhalinyaradu ay yihiin kuwa kaliya oo anagu aan higsanayno oo aan rabno inay wax qabadkeenu gaarno Somali Dialogue Center waxay ku baahday oo xaqiiqda ay fikirkan asaga gaarsiisay Malmo iyo Stockholm waana jecelnahay inaan Sweden oo dhan gaarsiino laakiin muhiimadu waxay tahay inaan focus ka saarno ama aan diirada saarno inaan magaalooyinkan waaweyn oo saddexda dhalinyarada laga wacyigeliyo oo qaab media aan u isticmaalno ujeedadeenu waxa waa dhalinyaradeena inay noqoto dhalinyaro ka madax banaan dhibaatooyinka iyo dagaalada dhexdooda ah isla markaasna fikir qurux badan oo aad u wanaagsan waddankaana ka qabsada waxna ka barta bulshadooda iyo waalidkoodana wax u qabta marka muhiimadu waa intaas barnaamijka iyo sida aan rabnayna Sweden oo dhan u gaarsiino